دعا برائے ظہور امام زمان۔ اعوذ باللہ من الشیطان الرجیم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ اللہم کن لولیک الحجۃ ابن الحسن صلواتک علیہ وعلی آبائہ فی ہذہ الساعۃ وفی کل ساعۃ نہار ولیا وحافظا۔ بسم اللہ الرحمن الرحیم۔ یا کاشف الکرب عن وجہ الحسین، اکشف کربی وکرب المؤمنین بحق اخیک الحسین۔ یا باب الحوائج ادرکنی فی سبیل اللہ۔ اللہم صل علی محمد وآل محمد وعجل فرجہ۔ دعا ہے مالک اس مقام تے ٹریا قبول فرماوے۔ سوائے غم شبیر دے ٻیا غم نہ ݙیکھو۔ ذاکرین عظام دی پڑھائی، میں حقیر دی نوکری خالق اپݨی بارگاہ چ منظور فرماوے۔ جیڑھے بیمار ہن صدقہ بیمار کربلا دا مالک صحت کاملہ عاجلہ عطا فرمائے۔ بالخصوص محمد سمیع اور جتھاں جتھاں عزادار بیمار ہن مالک بیمار کربلا دا صدقہ صحت کاملہ عاجلہ عطا فرمائے۔ جیڑھے بے اولاد ہن صدقہ سائیں رباب دی اجڑی جھولی دا مالک جھولیاں آباد فرماوے۔ جتھوں جتھوں ٹر کے آئے ہو مالک قدم قدم عبادت دی شمار فرماوے۔ مالک عزاداری حسین تہاݙیاں ساݙیاں نسلاں چ قائم و دائم فرماوے۔ ہر مجلس وچ عرض کریندا رہنداں بانیان دے حق کی دعا کیتی کرو، کیونکہ بانی او میزبان ہے جیندے 14 مہمان ہوندن۔ مالک انہاں دی توفیقات وچ اضافہ فرما۔ مالک انہاں دے گھراں تے رحمتاں نزول فرما۔ مالک انہاں دے مرحومین دے درجات بلند فرما۔ اڄ دی بہت بڑی دعا، ہر بندہ آمین آکھے۔ مالک مرݨ توں پہلے 14 دا زوار بݨا۔ بیت اللہ دی زیارت نصیب فرما۔ ہادی برحق دا جل ظہور فرما۔ اس قابل بݨا کہ 12ویں سرکار دی زیارت توں مشرف ہو سکیے۔ انہاں ساریاں دعاواں دی مستجابت واسطے مل کے صلوات پڑھو۔ زیادہ دیر نہیں، کثرت ذاکرین دی، دو جملے فضیلت دے، اوندے بعد ذکر مصائب۔ تہاݙا ساݙا ستواں تاجدار، رضا دا بابا، مولا مدینے تشریف فرما ہن۔ مولا شب قدر دی اہمیت و فضیلت بیان پئے فرمیندن۔ شب قدر کیکوں آہدن، ایندی اہمیت و فضیلت کیا ہے؟ بزرگ جوان ڄاݨدن، ڳل ٻچاں دے حوالے ہو ونڄے، 19، 21، 23 رمضان دیاں راتاں، اہل سنت بھائیاں دے مطابق 25، 27۔ مولا پئے فرمیندن، جݙاں اے رات آ ونڄے، بندہ جیݙا وݙا گناہگار ہووے، آسمان دے تاریاں دے برابر گناہ ہوون، ریت دے ذرات دے برابر گناہ ہوون، درختاں دے پتیاں دے برابر گناہ ہوون، جݙاں اے رات آ ونڄے، ساری رات کرے اللہ دی تسبیح و تہلیل۔ مولا پئے فرمیندن، اس بندے واسطے پہلی شرط اے ہے کہ دل اچ میرے ݙاݙے علی دی ولا رکھدا ہووے۔ اللہ نے زبان عطا کیتی ہے، مجلس اچ ٻولو یا مسجد اچ ٻولو۔ مسجد اچ توحید دا ذکر ہوندا ہے، مجلس اچ توحید بچاوݨ والاں دا ذکر ہوندا ہے۔ آسمان دے تاریاں دے برابر گناہ ہوون۔ قبلہ مختیار شاہ صاحب، بھائی تاجر۔ ریت دے ذرات دے برابر گناہ ہوون۔ ساری رات اللہ دی تسبیح و تہلیل کرے، عبادات کرے، اے غلطی نہ کرݨی تے کر ٻیٹھاں، اے گناہ نہ کرݨا تے کر ٻیٹھاں۔ اپݨے ضمیر نال کرے فیصلہ، بھئی بندے بندیاں کول لک سڳدن، اپݨے ضمیر کول نہیں لک سڳدے۔ مولا پئے فرمیندن، اپݨے ضمیر نال کرے فیصلہ، اے غلطی نہ کرݨی تے کر ٻیٹھاں، اے گناہ نہ کرݨا تے کر ٻیٹھاں۔ اللہ دے ݙر دی وجہ توں، برزخ دے خوف دی وجہ توں چند قطرے آنسواں دے آون۔ حجت خدا پئے فرمیندن، اوں ویلے دعا دے ہتھ بلند کر کے اللہ نوں اساں 14 دا واسطہ چا ݙیوے، زندگی دے سارے گناہ معاف ہو ویسن۔ تہاݙی زندگی ہووے۔ تہاݙی ساݙی زبان وچ اتنا اثر نہیں، او ہئی معصوم دی زبان۔ اس محفل وچوں بھائی جان ہک بندہ اٹھا، قبلہ صاحب۔ آہدن، مولا، ہک تاں میکوں ایندی اہمیت و فضیلت دا پتہ کوئی نہ، ݙوجھا میں بیمار ہامی۔ مولا، میݙا دل چاہندا ہے اے راتاں آون ہا، تہاݙے فرمان تے عمل کراں ہا تے زندگی دے سارے گناہ معاف کراواں ہا۔ مولا فرمایا، انہاں راتاں دا انتظار نہ کر جو او راتاں آسن تے توں اللہ دی تسبیح و تہلیل کریسیں، عبادات کریسیں۔ حجت خدا پئے فرمیندن، اگر کوئی مومن آپس اچ ناراض ودن، ونڄ کے صلح چا کرا، شب قدر دا ثواب مل ویسی آ۔ لڑاوݨا نہیں، صلح کراوݨی ہے۔ چوتھے تاجدار دا فرمان میݙے سامݨے آ ڳئے۔ مولا مدینے تشریف فرما ہن، مولا آندے پن، ہک بندہ سامݨے آندا پیا تے مولا اس بندے نوں روک کے آہدن، جیڑھا تیں ہݨ کم کیتا ہے، اوندا ثواب میکوں ݙیندا ہیں؟ میں ساری رات دی عبادت سید الساجدین تیکوں ݙینداں۔ مولا کوں ضرورت نہیں ڳل تہاݙے تے ساݙے پہنچاوݨ واسطے۔ آہدے، مولا میں تاں کوئی ایسا کم کیتا نہیں، میں ایہو کجھ کم کیتا جو دو بندے ناراض ودے ہن تے انہاں دی صلح کرائی ہے۔ حجت خدا پئے فرمیندن، ایہو کم تاں میں سید الساجدین نوں چنڳا لڳدا ہے۔ آہدن، مولا اتنا آسان؟ مولا پئے فرمیندن، اگر کوئی مومن بیمار ہے، اوندی تیمارداری چا کر، اوندی پچھݨی تے لڳا ونڄ، تاں وی شب قدر دا ثواب۔ اتھاں ہی اسے مقام تے حجت خدا پئے فرمیندن، جݙاں کݙاہیں کسے مریض کول ونڄیں نا، اوندے کول اپݨے حق اچ دعا کرائی کر، اللہ ݙکھے بندے دی دعا رد نہیں کریندا۔ آہدن، مولا اتنا آسان؟ مولا پئے فرمیندن، اگر کوئی مومن دنیا توں ٹر ڳئے، اوندے جنازے شرکت چا کر، تاں وی شب قدر دا ثواب۔ اگر جنازے شرکت نہیں کر سڳا، ونڄ کے جنازے کوں مونڈھا چا ݙے، تاں وی شب قدر دا ثواب۔ مولا پئے فرمیندن، تیکوں پتہ ہے ایندا اصل مفہوم کیا ہے؟ آہدن، مولا تساں امام ہو تے ڄاݨدے ہو، تساں چا ݙساؤ۔ مولا پئے فرمیندن، میں تیکوں ݙساواں، لیلۃ القدر ہے یا جدۃ فاطمۃ الزہرا سلام اللہ علیہا، اصل مفہوم ہے میری دادی زہرا۔ سمݨ توں پہلے توں میری ݙاݙی دے قاتلاں تے لعنت کر کے سم، شب قدر دا ثواب مل ویسی آ۔ تہاݙی زندگی ہووے، تہاݙی زندگی ہووے۔ جس امام دا میں فرمان ݙسائے، ایندے وطن تے 18 دھیاں تے 19 پتر جنازہ مزدوراں چائے، جیڑھے رووݨ دی نیت نال آئے ہو۔ مسلماناں دا وفد آئے میݙے امام نوں زیور پوائے نے، جیڑھے ادب نال پیار کریندے ہو۔ میݙے امام ایویں ذری دے پاسے منہ کیتا ہے تے رو کے آہدے کھڑے، نانا، پتراں دیاں نبھ ویندیاں نے، دھیاں دیاں اوکھیاں نبھدیاں نے تے میں غریب دیاں 18 دھیاں۔ نانا، میݙیاں دھیاں دی پارت ہووی۔ میݙیاں پردہ دار ماواں تے بھیݨاں دے ویݨ بلند ہو ڳئن۔ یقیناً رضا دیاں بھیݨاں بابے دی غربت جھلݨ آ ڳئیاں ہوسن۔ جیڑھے روندے پئے ہو، آخری سلام کر کے میݙا امام ٹرے۔ ہک دروازے دے کول ہے، میݙے امام دے بے وس قدم رکن۔ مسلماناں دے پاسے ݙیکھ کے آہدن، اجازت ہے میں اجڑیاں دا سلام کیتی آواں؟ آہدن، کوئی ضامن؟ سید بے وس چپ کر ڳئے۔ ہک یہودی کھڑا آہدے، میں ضامن ہاں، جے تک قیدی نہیں ولدا۔ میݙا امام گھر اچ آئے، ایویں زیوراں تے کپڑا ݙیندا آندا ہے۔ دھیاں دی اچانک دید پئی ہے تے رو کے آہدین، بابا، اے زیور کئیں پوائن تے کݙاں لہیسیں؟ سید آہدے، ٻچڑا، کہیں دے جیندے لاہندن، تہاݙے بابے دے موئے لاہسن تے رب ڄاݨے کون لہیسی۔ مرحبا، مرحبا، مرحبا۔ میں ݙیہدا کھڑاں ہر رکھ پرنامے، اسے دا ناں مجلس ہے۔ علی دیاں دھیاں تہاݙے تے راضی ہوون۔ جیڑھے رووݨ دی نیت نال آئے ہو، بس ویݨ دے قریب آواں۔ کل قید ہے میݙے امام دی 32 یا 34 سال، مشہور قید ہے 14 سال۔ 14 سال قبلہ صاحب ایں واسطے مشہور ہے جو میݙے امام نے 14 سال رکوع وچ گزارن۔ بس کڑی نال کڑی ملا کے ویݨ پیا کرینداں۔ اے 22 رجب جݙاں گزری ہے نا قبلہ مختیار شاہ صاحب جی، تے اساں کونڈے کریندے ہیں، بے شک ہر بندہ کونڈے کرے، خوشیاں دی ݙیہاڑ ہے، تے جݙاں ݙینہہ ڈھل ونڄے نا وت خوشیاں ختم۔ ایہا 22 دی شام آئی جݙاں رضا دے بابے کوں زہر ملی ہے۔ اڄ سلاخاں سلام کریندیاں رہین تے رضا دا بابا ٻہہ ڳئے۔ ہک بندے دا گزر ہوئے، میݙے امام نے اوندے ناں دی ہکل ماری، ایوب عسقلانی والا غریب سݙیندئی۔ اے اوں جھا تے آئے جتھاں داروغہ ٻیٹھا آہدے، تیں سݙیا؟ آہدے نہیں، تیکوں اوں سݙا ہے جئیں زندگی اچ کہیں کوں سݙا نہیں تے آپے کوئی آیا نہیں، او سامݨے تیکوں قیدی سݙیندا ہے۔ ایں میݙے امام دی خستہ حالی ݙٹھی، ایندے توں ودھ غربت میرے وطن آلیاں میں کیڑھی ݙساواں۔ میݙے امام دی خستہ حالی ݙٹھی، ایں چند درہم کڈھن، میݙے امام دے پاسے ودھائن۔ میݙے امام دیاں اکھاں وس پئین تے رو کے آہدن، میں منگتا نہیں، میں لکھاں دا داتا۔ مرحبا، مرحبا، ہائے کر کے رووݨ آلا شالا اپݨے غم وچ کݙاہیں نہ روویں۔ جیڑھے روندے پئے ہو، وت واپس آئے۔ میݙے امام دی حالت ݙٹھی ہے۔ ایہو جملہ بھائی جان میں 25 رجب ڈیرہ اسماعیل خان پڑھے، میݙے حصے دی سوہݨی مکاݨ ہوئی ہے۔ میرا گھر ہے، میرا وطن ہے۔ میں ݙیہداں ݙیکھݨ تساں کتنی قدر کریندے ہو۔ جݙاں ایوب واپس آئے نا داروغے دے کول، آہدے میکوں اے ݙسا، اے قیدی اتنا کمزور کیوں ہے؟ آہدے ایندیاں دو وجہ ہن۔ پہلی وجہ اے اساں ایکوں گرم پاݨی ݙیندے ہیں۔ ݙوجھی وجہ اے جݙاں اساں ایکوں کھاݨا ݙیندے ہیں نا، اے کھاݨا کھاندا نہیں۔ رب ڄاݨے مدینے کوئی ایندیاں ڈھیر ساریاں دھیاں راہندیاں ہن۔ دھیاں دے ناں دیاں ہکلاں مار کے آہدے، کیویں کھاواں، تہاݙی کیویں ودی نبھدی ہوسی۔ مرحبا، مرحبا، نوکراں، نوکراں علی دیاں دھیاں راضی ہوون۔ بس انتظار مکیندا پیاں۔ آہدے، قیدی میکوں توں بے گناہ لڳدیں، دعا منگ، میݙا امام مل پووے، تیݙیاں قیداں چھڑائیساں۔ سید آہدے، میں تیݙے نال وعدہ نہیں، دعویٰ کرینداں، تیݙا امام اتھائیں ملاواں، پہچاݨ ویسیں؟ آہدے، قیدی کیہو جیہاں ڳلاں کریندیں، میں تیݙے کول بھل سڳداں، میں اپݨے امام کول نہ بھل سڳدا۔ آہدے، تیݙے امام دی کوئی نشانی؟ آہدے، میݙے امام دی پیشانی آلا نور نہیں لک سڳدا۔ میݙے امام نے پریشان وال ہٹائن، ایوب عسقلانی دی دید پئی اے، جنگلے ٹکر ماریے۔ رو کے آہدے، اوں ویلے ݙسیسیں جݙاں نوکر مر ویسی۔ سید آہدے، میݙو ݙیکھ، میں رضا دا بابا، میں 14 سالاں دا قیدی ہاں۔ قدماں تے متھا مار کے آہدے، مولا، تہاݙی نعلین دا صدقہ، رزق ڈھیر اے، حکومت دے خزانے جمع کرینداں، تہاݙیاں قیداں چھڑینداں۔ آہدے، وطن ول ونڄو، دھیاں رل ڳئیاں۔ مرحبا، مرحبا، نوکراں، نوکراں، علی دیاں دھیاں راضی ہوون۔ سید آہدے، جݙاں توں گھروں ٹریا ہاویں، تیݙی دھی وی تاں دروازے تے روندی کھڑی ہئی۔ آہدی ہئی، بابا جلدی آویں، تیݙے بغیر میکوں نیندر نہیں آندی۔ قدماں تے متھا مار کے آہدے، مولا، میݙی دھی کوئی تہاݙیاں کول چنڳی تاں کوئی نہیں۔ تڑپے رضا دا بابا، آہدے، ساݙیاں دا اپݨا مقدر، شالا کہیں امتی دی دھی نہ رووے۔ سید آہدے، ساݙیاں بازاریں رلین، ساݙیاں درباریں۔ مرحبا، مرحبا، نوکراں، نوکراں، علی دیاں دھیاں راضی ہوون۔ آہدن، ساݙیاں بازاریں رلین، ساݙیاں درباریں رلین، شالا کہیں امتی دی دھی نہ رووے۔ سید آہدے، حکم امام ای، ٹر ونڄ۔ ٹر ڳیا ایوب عسقلانی۔ داروغہ روایت کریندا ہے، آہدے، کݙاہیں نہ منگݨ آلا قیدی، حسرت دیاں نگاہواں ٻیٹھا ݙیہدا ہے، آہدے، منت لا، میݙے زنجیر لہا۔ ہائے۔ قیدی کن وینا ہے؟ سید آہدے، گھر وینا۔ آہدے، ہائے قیدی، تیݙا گھر ہے؟ سید آہدے، میݙا او گھر ہے جتھ نبی رک ویندے ہن۔ قیدی کئیں کوں ملݨ وینا ہے؟ سید آہدے، اولاد کوں ملݨ وینا۔ آہدے، ہائے قیدی، تیݙی اولاد ہے؟ سید آہدے، 18 دھیاں تے 19 پتر۔ آہدے، من ڳیاں دھیاں، پردہ دار ہوسنی، پتر ملݨ کیوں نہیں آئے؟ سید آہدے، نہ روا، گھروں ٻاہر ٹرن، نہ میݙو آئن، نہ بھیݨاں دو ول ڳئن، کوئی دیواراں تلے دفنائے ڳئن، کوئی پہاڑاں چ رل۔ مرحبا، مرحبا، نوکراں، نوکراں، علی دیاں دھیاں راضی ہوون۔ اے میرا کمال نہیں، تیݙے جگر دا درد ہے، بانیاں دا خلوص ہے۔ حکم امام ہے، جیڑھے روندے پئے ہو، اللہ گواہ ہے۔ آہدے، میں تیݙا قیدی نہ، میں تاں اللہ دی رضا دا قیدی ہاں۔ اللہ اکبر دی صدا ݙتی ہے، زنجیر پرے ونڄ ڈھٹھن۔ جتنے سید ٻیٹھے ہو، میں تہاݙی کنیز دا پتر ہاں، میرے حق اچ دعا فرمیسو۔ رو کے آہدن، گھبراویں نہیں، میں ذات دا سید ہاں، میݙی وجہ نال تیکوں تکلیف نہ ہوسی۔ مدت دے بعد رضا دا بابا مدینے آیا، ستیاں دھیاں دے سر ٻیٹھا چمدا ہے، رضا دی اماں دی دید پئی ہے۔ آہدی ہے، مولا آ ڳئے ہو، میکوں دھیاں جڳاوݨ ݙیو۔ آہدی ہے، مولا، تہاݙی امامت دی قسم ہے، 14 سال اچ 28 عیداں آئین۔ مسلماناں دیاں دھیاں عید منیندیاں ہن، میݙیاں دھیاں دروازے تے ونڄ کھڑدیاں ہن۔ رو کے آہدن، ہݨ تاں ول آویں ہا، دھیاں کیوں بھل؟ نوکراں، حوصلے نال، حوصلے نال، علی دیاں دھیاں راضی ہوون۔ سوہݨی عبادت ہو ڳئی۔ جیڑھے روندے پئے ہو، بھائی جان، اوکھی نماز پڑھیے، رضا دیاں بھیݨاں، تہاݙا حق بݨدا ہا میݙے تے سوال کرو ہا۔ اوکھی نماز تاں پڑھیے، صرف علی دیاں دھیاں بے پلہاݨے اٹھین، ہتھ پسے گردن ٻدھے ہوئے ہن۔ رضا دیاں بھیݨاں گھاری تے اوکھی نماز، ایں واسطے اوکھی نماز پڑھدیاں ہن۔ 18 بھیݨیاں ہن، ہکا چادر ہئی، ہک بھیݨ نماز پڑھے ہا، ݙوجھی کوں ݙیوے ہا، آکھیا، پڑھ نماز، اساں قیدی پیوں۔ ہائے۔ نوکراں، اچھا، جیڑھے روندے پئے ہو، 2 منٹ دی ہور پڑھائی، بھائیاں کول معافی منگ کے آ۔ اللہ گواہ ہے، آہدی ہے، مولا، میکوں دھیاں جگاوݨ ݙیو۔ سید آہدے، نہ جگاؤ، میݙی حالت ݙیکھسن، برداشت نہ کریسن۔ جیڑھے روندے پئے آہدے، مولا آئے جو ہو، کیا وت نہ ݙیکھسن؟ سید آہدے، میں آیا نہیں، ول ونڄݨا ہے۔ مولا کتھ قید ہو؟ سید آہدے، بغداد۔ کݙݨ چھٹݨی ہے؟ سید آہدے، 25 دی صبح۔ بی بی آہدی ہے، تہاݙے پتراں نوں زندان دے دروازے تے بھیجیساں۔ حکم ݙیو، تہاݙیاں دھیاں نوں کیڑھے جنگل اچ لے آواں تے استقبال کراں؟ سید آہدے، دھیاں کوں ناݨے، رضا کوں کفن چا ݙیویں، پلے بغداد تے بھیجیں۔ مولا کئیں دا کفن؟ سید آہدے، میکوں کفن کئیں نہیں ݙیوݨا۔ اوں ویلے ستیاں دھیاں دے مونڈھے ہلاوݨا شروع کیتے نا۔ رو کے آہدی ہے، جاڳو، بابا موت دی اطلاع ݙیوݨ آیا نے۔ کوئی دھی ہے جیڑھی ہتھ چمدی ہے، کوئی ڳل چمدی ہے۔ کم آلی سیݨ آہدی ہے، بابا ݙکھ اتنے نے پچھ نہ سڳدی۔ اللہ دے ناں تے ہکے ڳل دا جواب ݙیو، کیڑھے جرم دے وچ او تساں قید ہو؟ بابا تہاݙی کیوں سنگین نہ سزا ہے، اساں سݨیا ہے جی۔ نوکراں، نوکراں، اچھا، اچھا، جتنے روندے پئے ہو، آخری ویݨ، اللہ گواہ ہے، میݙے امام نے سڄے ݙٹھا ہے، وت کھٻے ݙٹھا ہے، دھیاں نظر آئین، پتر نظر نہیں آیا۔ میݙے امام جیڑھا ویݨ کیتا ہے، جے ماتم کرو تاں تہاݙیاں جھولیاں تک پہنچاواں۔ رنے میݙا امام تے رو کے آہدن، دستار رضا میں ٻنھاݨی آیا، میݙا ٻچڑا جڳا، میں ول ونڄݨا ہے۔ دھیاں دو ݙیکھ کے آہدن، ہووی پارت میݙیاں او دھیاں دی، میݙے آخری ساہ۔ نوکراں، نوکراں، بھائی جان، ہر شریف کوں دھیاں ڈھیر پیاریاں ہوندیاں، لیکن او دھی ڈھیر پیاری ہوندی ہے جیڑھی ݙکھی ہووے۔ سید ڄاݨدا ہا، ݙکھ تاں ساریاں تے آوݨے نا، لیکن کم آلی سیݨ تے ݙکھ ڈھیر ہن۔ ہݨ دھی دے ہتھ تے چادر رکھی ہے تے رو کے آہدے نا، اے چادر یا سنبھال رکھیں، ہک دائی کوں اپݨے نال رکھیں، او تائیں رلݨا ہے قم دے جنگلاں وچ، ہنی اوکھے رہا۔ اللہ اللہ۔